ڦاٿا پيا آهيون، ڦاٿا پيا آهيون. سائين اوهان جو نالو؟ عثمان علي. عثمان علي پاڻ موندرو. موندرو. موندرو سنڌي ملاح. سنڌي ملاح، سنڌي ملاح، اصل سنڌي الله جي حڪم سان. اڇا هي منوڙو آ. هي منوڙو آ. ۽ هتون جا اصلوڪا پراڻا رهاڪو تهان آهيو. هه. اصلوڪا پراڻا رهاڪو تهان آهيو. ها پراڻا پراڻا مگر اڄڪلهه اسان جي ويليو ناهي پٽ هي ڏس نه منهنجو. ڇا مسئلو جي. هي اسان جي جواني جا ڪارڊ ڏسي وٺو. ها. ڪارڊ به اسان کي ڪونه ڏس پٽ اڄ. جي جي جي. ها هي منهنجو ڪارڊ آ اصل بٽي جي دو ڪنا وٺي ڪارڊ بنل آهي وري ڪارڊ مون نه بنايو آ بٽي جي ٽائيم جو ڪارڊ بنل آ بچي جو ڪارڊ نن ويچاري ها تون جو نٿا ڏين ڪارڊ نه ٺرايو بچن جو بابا تو چانهه ڪيا تون نه ڪجهه ڪارڊ نٿا ڏين بابا هو بس مال لاو 15 سو هزار 2000 اسين غريب ماڻهو ڪٿي ڪٿي پئسو وري ڪمائي جي ڪمائڻ کائيندڙ آهيون ته پوء ڪٿي پئسا وري اچي پئسا معنيٰ نٿا ڏئي سگهو. ها نه نه نه. اڇا مقصد ته هتي سنڌين کي سهولت ڪانهي. نه ڪونهي بلڪل ڪونهي هي آخري ٺيڪاڻو اس هي منوڙي جي آخري. آخري ٺيڪاڻو آ منوڙو منوڙو هي ساري آباد. ها ۽ مطلب هتي ڏس عام هاڻي هي ڳوٺ ها. پنهنجي سنڌين جا پنهنجا ساڏي به ٽي چار چار پنج ڄڻا هئا نه ها. پراڻا ماڻهو ها. ته هي وري بلوچ وري کڻي ويا آهن ها. بلوچ چون ٿا ته اسين بلوچ اسان جي نانا جي نالي تي آهي سنڌي اڙي ها ڀيڻا جا پٽ. مگر سنڌي پنهنجا اصل ويچارا مري ويا جنهن نالا هئا. اڇا. ها ها هي بلوچ ٿورا حملو ڪيا اسان تي ويٺا آهن بلوچ مطلوب ته گڏ آهن سڀ اسان جي ڪو عزت ناهي الٽري ۾ عزت انهي جي آهي ها. الٽري ۾ ماري پور ۾ به عزت انهي جي آهي پنهنجي سنڌي ويچاري غريب جي ناهي عزت. اڇا. ها ها باقي اسان آهيون ملاح ادا. اڇا ميربحر. ها ميربحر آهيون ميربحر ها. اڇا اڇا هي ڀلا مقصد ته هي اسڪول آهي توهان وٽ؟ اسڪول ته آهي بينظير بنائي ڏئي وئي هئي پنهنجي ٽيم مٿي ها. مگر هو سڀ پنجابي پٺاڻ پنجابي سڀ کڻي ويا. اسان جا ڇوڪرا به ڪونه ٿا پڙهن. اتي توهان جا ٻار به داخلا نه ٿا. بابا نه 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 بابا ڪو سهولت نه آهي. اڙي ڀيڻا جا پٽ. ڪو سهولت. پوء ڪٿي ٻار وڃن پڙهن. ان مٿي وري ٻيا پنجابي جيڪا ماڻهو آهن نه. جي. جا چوڪي ڪٿي رهندس سي وري اتي ڪرائي تي رهيا پيا آهن. انهي ڪري ڪرايا وٺن پيا. جي. بينظير ته مري وئي نه يار اسان جي ويليو ختم ته ته هي اسان جو ملڪ ويو نه. ڇو؟ بينظير مرڻ سان اسان جو هي ملڪ ئي ويو. اڙي ڀيڻا جا پٽ. ڳوٺ ئي ويو اسان جو. سڀ شيٽر شيٽر بدمعاش جيڪا شمس جا ماڙهو آ جونس چيئرمين هي وڏا وڏا بي غيرت سري پئسي وارا ماڙهو آ جيڪو حرام کاڌون حرام کاڌون اسمگلنگ جو ڌنڌو ڪيا هئا سڀ ته هاڻ اهو ويچارا ڳوٺ کي کائي ويا غريبن جو ڪو ويليو نه رهيو پر. اڇا معنيٰ سک نه آهي. نه آهي سک نه آهي ۽ زندگي ڏس ويا نه ڏس لين نه آهي حالانڪه منوڙ تي لين آهي. ها. منوڙ تي لين آهي. جي. مگر پاڻ وٽ لين نه آهي ڪنهن لاء جي بل ايڏا ايڏا موڪلين ٿا ها. جو پوء ويچارا برداشت نه ٿا ڀري سگهن پوء ويچارا هر ڪو غريب ماڻهو آهي 300 روز ڏينهن ۾ 400 500 ڪمائڻ وارو آهي ته تون پاڻ سوچ يار ڪٿان ويچارا بل ڀريندا ٻه ٻه هزار 2000 3000 هي بل اچي ٿو اهڙا ميٽر جيڪو پنجاب جا غلط ميٽر هئا نه سي اسان کي هتي لڳائي ڏئي ويا نٿي لڳو پيا ها ان ۾ بل وڌن ٿا. اڇا هاڻي سنڌين جا گهڻا گهر گهڻا ٿين هتي؟ ته ڪم سي ڪم تي نه ته اي ادرا گهٽ ۾ گهٽ پهرين ٿورا هئا پهرين جڏهن اسين بٽ اسين آيا آهيون بٽ کان بٽ ڏٺو آهي نه؟ بٽ ڏٺي آ. اسين بٽ پهرين پنهنجا سنڌي اتي رهندا هئا بٽ تي. صحيح. پوء جڙ هي ڪڇي اچڻ لڳا نه. ها. انڊيا مان اچڻ لڳا ڪڇي. ها. پوء جهڙوڪ اسان منهنجي دوست آ پنهنجا ماڻهو ويچارا برداشت نه ڪيا. اڇا. پنهنجا ماڻهو ويچارا برداشت نه ڪيا عزتيون پنهنجون هيون سنڌين جون. ها. پوء ويچارا اهو گٽي ۾ وٺائيندا هئا ناچندا هئا. پوء پنهنجا ماڻهو ويچارا اتي هڪڙي ڪشتي مٿي ٻه گهر. صحيح. هڪڙي ننڍڙي ڪشتي مٿي ٻه گهر اڳي تختين جا گهر هوندا هئا. جي. اڳي پڪا ته هير بنيا نه پٽ. صحيح سمجهه ۾. پڪا ته هير گهر بنيا آهن اڳي سمجهه ته تختين جا پاٽيء جا تختين جا گهر هوندا هئا. صحيح سمجهي ويس. پوء ويچارا سمجهه ته ٻه ڪشتيون کڻي ننڍيون رکي تنهن مٿي هڪڙو گهر کڻي سڀ ماڻهو ملي ويچارا ها. 60 70 80 ماڻهو ويچارا ملي جي. پوء گهر ويچارا ان مٿي رکيون. اڇا. گهر ان مٿي رکي ڪشتي مٿي ٻي ڪشتي مٿي هڪڙو گهر. اڇا. پوء ويچارا هتي سمجهه جنجيرو هو. جزيرو هو هي. هتي ڇا هو؟ جزيرو. هتي سمجهه جنجيرو هو. صحيح. اتي اسين مٿي الاهي مصيبتون آيون. اڇا. پوء زالن کي اسين پٿرن جون ڳوڻيون ڀري ڏينداسين. ها. زالن کي ۽ ماڙو پوء جيڪو مڇي کي شارڪ کي هڻندا آهن نه ڀالو. ها. پوء اسين ماڙو سڀ چئبو ها پنهنجو ٺيڪاڻو ٻي جاڳهه ناهي. ها پنهنجي ئي جاڳهه آخري ٺيڪاڻو ئي آهي پوء اتان پاڻ ڪٿي هلنداسين. صحيح. پوء ان پوء اسان تي پوليس آيون فوجون آيون آسو گيس کڻي آيون پوء ڏاڍو اسان تي ڪم ڪيون اسان کي ڀڄائڻ لاء ڪري پر اسين ڀڳاسين نه گهر اسان جا پاڻي منجهه پيا هئا صحيح. گهر اسان جا پاڻي منجهه پاڻي درياء ۾ منجهه پيا. درياء چو طرف درياء هو. صحيح سمنڊ آ نه هي ته. ها ها سمنڊ آ سمنڊ ۾ گهر پيا هئا مٿي رکڻ ڪونه تي ڏنو فوجيون. صحيح. فوجيون اسان کي مٿي رکڻ بابا ڪونه تي ڏنو گهر اسان جي. بلڪل. پوء اسين بابا پوء جنھن ڪر اسين پوء ڪيلا هتي پهرين برٽش هئي نه ها. انگريز هئي. انگريز هيا. انگريز هئي پوء اسان جا اهڙا اهڙا پوڙها ماڻهو ٻڍا هئا جيڪا هئا انهن کي سڃاڻيندا هئا. صحيح. مٿي ڏوري مٿي شڪار مٿي ويندا هئا. صحيح. پوء هڪ ٻڍو ماڻهو ويچارو ننڍي ڪشتي کڻي جي. پوء اتان ڦري ويو ويچارو اتي فوج ۾. جي. فوجي وٽ ويو ته فوجي چيا بابا ڪيا بات هي؟ ها. چي بابا هم لوگ ڪو يي مصيبت هماري پر پڙا هي سڄو گهيري ويٺي هئي فوج اسان کي. فوج صحيح. اسان کي سڄي ڳوٺ کي گهيري ويٺي هئي. صحيح. گهر اسان جا دريا ۾ پيا هئا. بلڪل سمنڊ ۾. گهر اسان جا سمنڊ ۾ پيا هئا. بلڪل. پوء اهو جاني افسر جيڪو برٽش جو هو نه اصل هو نه. ها بلڪل. انگريز جو برٽش جو. اهو اصل هو. اهو اصل هو پوء اهو جو ڪر اسان کي چيائين آئين هلو بانتي. ها. مان پٺيان پوڙهي کي چيائين آئون اچان ٿو. واهه. اهو اچي ان کي گار ڏني فوج کي. ها. بلاري باسٽر ۽ انڊيا سان وڙهڻ آيا آهيو ڇا؟ صحيح. انڊيا نه آهي پاڪستان آهي ۽ انڊيا سان وڙهڻ آيا آهيو. صحيح. جيڪو ۽ فوج گن سڀ هٿيار آسو گيس سڀ پوء جمع ڪيا ويٺا آهيو. پوء انهي کي ڀڄائي ڏي. اڳي هتي ڪشتي هلندي هئي. صحيح. اڳي اسان جي ڳوٺ ۾ ها ها. منڊوڙي کان وٺي هتي ڳوٺ تڪ ڪشتي هلندي هئي. صحيح. پوء ڪشتي جنهن ڪري ٻانهن وٺندي هئي ٻانهن. ٻانها وٺندي. چار آنا وٺندي، ٻانهن صحيح هن صحيح. ڪورا جا، ٻانهن هن ڪورا جا وٺندي بابا. جي اڌ جي. هن ڪورا وٺندي پوء اسان کي مال ڏيندي آ. درياء جي چو طرف درياء هو، جي. وچ ۾ اسان جو ڳوٺ هو وچ ۾. پوء اسين اتان تري پوء ايندا هئاسين. ها. جي جي جي. ها ادي ماني. نه سائين نه ماني جو الله سائين نه تان نه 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 ٻه ٽي گرا پر ڇاڻ the مون ادا سان. تڪليف مان. ڪيئن رڌي امان؟ مٽر ۽ ڀت آهي نه؟ ها بس ادا به ٻه ٽي گرام بس. بابا نه ٻچا نه ڪر. نه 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 هي اسين پنهنجو مسئلو هي اسين پنهنجو مسئلو. مان پاڻ سنڌي آهيان ميرپور آهيان. ها هي ويچارو سنڌي تاڪي هتي اصلوڪا مالڪ وارث آهن نه ته پوء انهن سان ملون انهن جو هي ٺاهي ڪم از ڪم رکندا آهيون انٽرنيٽ تي ته ڪو سڀاڻي مسئلو ٿئي ته توهان ڪورٽ کي به ڏيکاري سگهو ته بابا هي اسان هتي ئي رهندا هئاسين ۽ دنيا وارا وري توهان سان ملڻ به ڪي اچن اسان ته هاڻي هليا وينداسين پوڙها ماڻهو ٿي ويا آهيون ته پوء مسئلو آهي ته ٻيو ڪو توهان جي سار ته لهي نه ته هتي به سنڌي رهن ٿا ته ٿورو گهڻو مان ائين گهمندو وتندو آهيان پوء اهي جاتي جاتي سنڌي ملاح آهن انهن سان پٽ پڙهائي پڙهائي توهان ڪندا آهيو؟ هتي اسڪول ڪونهي. پوء وڃو. توهان پٽ ننڍڙي پڙهندا آهيو؟ اهو غلط ڳالهه آهي اسڪول ته وڃڻ کپي. ڇو اسڪول ۾ مان مان هي غلطي ته نه ٿيندي نه ادي سان اسڪول جي باري ۾ ڳالهايان پٽ غلط ته توهان کي نه لڳندو نه پٽ اسڪول جي باري ۾ ٻڌايو ته اسڪول ۾ نٿا توهان کي رکن. ڇو؟ وڏا ٿي ويا آهن ڀلا ننڍا جيڪي موڪلين ٿا انهن کي رکن ٿا. انهن کي به نه چو ٿا اهي پڙهائي جي ڪم جا ڪونهن. ڇو؟ اهي انهن کي خبر هوندي. وجهه ڇا جي ڇا آهي؟ ته اهي انهن کي خبر هوندي نه. معنيٰ اهي صرف توهان جي لاء آهي يا ٻين جي لاء به؟ اسڪول جو گورنمينٽ جو آهن نه ادا هتي اسڪول ڪي بنوڙي ۾ آهن نه ها. اهو بابا پنج پنج ڇهه ڇهه هزار وٺن ٿيون 7000. هڪڙي ٻچي جا 7000. اڇا سمجهي ويس سمجهي ويس. گورنمينٽ جو جيڪو اسڪول جو آهي نه ادا جي. سي بابا پنج پنج ڇهه ڇهه اٺ اٺ هزار وٺن ٿيون پئسا تڏهن داخلو ڏين ٿيون پاڻ غريب ماڻهو ڪٿي داخلو ڪونه ٿا اهو جيڪو آهي سو پاڻ وري ڪمائي اچون تڏهن گهر ۾ کيون ٿا پٽ. جي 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 صحيح هاڻي اوهان کي پنهنجو هوڙو وغيره آهي؟ پنهنجو هڪڙي بورڊ آهي نه ٻچا ويچارا هلائن ٿا. اڇا. الحمدلله ان ۾ مڙئي اٽو سير کڻي اچن ٿا، 300 ماشاءالله 400 ملن ٿا، الله جو وڏو ڪرم آ. شڪر آ. ننڍڙي بورڊ آ ڪي چاليهه پنجاهه هزار واري، جي جي. جنهن پنهنجو مڙئي ٻچا ويچارا پٽ منهنجا وڃن ٿا، جي. اهو پٽ آهن منهنجا، اهو پٽ وڃن ٿا منهنجا، سي ويچارا گذارو ڪن ٿا، جي. ته اسين جو گهر ۾ ٻچا کائين ٿا. اڇا. هڪڙي وڏي پٽ جا ٽي پٽ آهن. جي. انهي جو وڏي پٽ جا ٽي پٽ آهن، هن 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 جا چار اولاد آهن. صحيح. هن جا چار اولاد آهن. بلڪل اهو سنڌي آ پنهنجي هو جيڪو نو آ سي منهنجي ٿوري پنجابڻ آ غير ذات آ صحيح ها لاهور مان ڪري آيا آهيون وڏي وڏي ڇوڪري جي گهر واري هو لاهور او پنجاب مان تهان شادي صحيح صحيح اڇا هي منڌرا اوهان مينڌرا ذات جا ڪير موندرا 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 ملاح اڙڪ آهي جيڪا توهان جي. ڪو ڪاراڻي آهن، ڪو موندرا آهن، ڪو ڪهڙي ذات آ، الائي ذاتيون آهن. ها ان ۾ پوء سمجهان ٿو ميربارن ۾ وري پوء اڙڪون ٿين ٿيون. الائي ذاتيون آهن، ڪو ڪاراڻي آهن، ڪو لاڙا آهن. لاڙا. مڙئي تون پڇين ته ڪئي ذاتيون نڪرنديون. صحيح. اسين وري جو موندرا آهيون. ماشاءالله ماشاءالله. ها موندرا آهيون ادا. ڏاڍو سٺو سو. زندگي ڪڍون پيا ابا اسان جا ڏاڏا پي اتي ئي مري ويا. ها بلڪل معنيٰ صدين جا وارث تهان هتون جا مالڪ پر ڪو سک. باقي جو اسين ٻو ڀار هتي جن مطلب هتي رهون ٿا جي. جيڪو ڀاء ته پوڙهو ٿي ويو آهي ان جو ته دماغ به ڇڏي ويو آهي اهو هن ڳوٺ ۾ جو صالح آباد ۾ ها. جو سو ڪنا مٿي عمر ٿي ويو آهي ان جي. ان جهڙي عمر جهڙو ها هاڻي عمر جي ڪري ان صحيح. ڪونهي عمر جهڙو ماڻهو ٻيو ننڍو ڀاء آهيان هڪ ڀاء منهنجو مري ويو. جي. هتي منوڙي قبرستان ۾ ڍڪيل آ. سڀ اسان جا خانداني اتي ڍڪيل آهن. صحيح سمجهيو نه بابا. صحيح منوڙي ۾ رکيل آهن. منوڙي ۾ رکيل آهن بابا. جي جي ها. مڙئي ڪڍي آياسين. صحيح. پاڻ ۾ به دم ناهي. پاڻ به هلي سگهون نٿا. دم چڙهي ٿو. ها. گهر ۾ بس کٽ تي ويٺا آهيون. ٻچا ويچارا وڃن ٿا الا حياتي ڏي. جي ويچارا جي. مڙئي چار پنج سو روپيا ڪمائي اچن ٿا. ها. مڙئي ٻچين کي اٺو وٺي ڏيون ٿا. اهڙو حساب. صحيح صحيح نه نه ڏاڍي خوشي ٿي مون کي ته سرهائي ٿي اوهان سان ملي ڪري. الله مون کي پاڻ خوشي ٿي بابا. الله سائين اوهان کي مون کي آباد پاڻ ڪري. به خوشي ٿي تو سي سنڌي سان ملي ها منهنجو دل نه خوش وڏي ٿي ويو. مهرباني شابس. ڪجهه نه کپي نه تون اسان کان نه ڪجهه وٺ نه اسين نه تو نه کان نه ڪجهه ڪير ڪنهن کي وٺندا ڇا ڏيندو الله ڏيندو. سر انسان جي زبان محبت عزت اوئي آهي بابا اوئي ڪجهه اوئي نه. مون کي ڏاڍو سٺو لڳو نه نه الله ۽ جي وسندي وارن کي ۽ وڏا جيڪي آهن جي جي هلندي وارا اسان کي انهن کي منهنجو نالو گذارش آهي ته منهنجو هتان نالو جا جي منهنجو نالو عثمان آهي جي منهنجي پيء جو نالو علي آهي جي سمجهيو نه ها ها مون ذات اسان جي ها پر اسين اهو زماني کان ادا تي ويٺا آهيون او جڏهن هندو هيڪڙا هئا نه مسلمان ها تڏهن ڀٽ ڪڻا بابي ڪي سڀ ڪڇي هئا نه ها هي ڀٽ بابي تي سڀ ڪڇي هئا انڊيا کان آيا ها اسين ته اصل هتي رهڻ وارا آهيون اوهان هتان جا رهڻ وارا اصل رهڻ وارا پوء ور ڪڇي اتي تان پوء جو ڪر اسان کي هو تنگ ڪيا نه ها ڪڇن ها ڪڇن پوء اسان کي تنگ ڪيو ها ڀڄائن پوء اسين مجبوري اسين عزت جي خاطر نڪتاسين ها هڪڙي ڪشتي هوندي هئي تنهن مٿي هڪ تختي جو تختي جا گهر هئا نه مان سمجهه ۾ پڪا ته گهر نه هئا نه ان دور نه ۾ نه پوء جاني ان تختي مٿي هڪڙو گهر رکياسين هڪ لڪڙي جو ها هتي اهو خالي جنجيرو هتي ڏينهن جو جن ڦرندا هئا اڇا. هتي ڏينهن جو جن ڦرندا هئا، جنات ڦرندا هئا ڏينهن جو. اڇا اڇا. هتي سڀني ڪلهي جا مير مير هوندا هئا سي ايندا هئا روم ڏيڻ تي. ها. پوء اسين ان جنجيري گجي آڌي جهلياسين. ها. جنجيري گجي اسين هٿ ڪياسين. مڪان سڀ کڻي هتي رکياسين پاڻي ۾. پوء اسان کي هي گورنمينٽ جو ڪوئي فوجي هئا سي اسان کي رکڻ نه ٿين ها. ها. جنجيري مٿي رکڻ نه ٿين ها اسان کي فوجي بابا. صحيح. پوء جنھن ڪري ماڙهو اسان جا پوڙها ماڙهو ها، هو ويچارا ڊوڻيا هماليا ۾، صحيح. ڊوڻ ڊوڻي انهي انگريزن کي چيا ڪي يار اسان کي هتي نٿا رهڻ ڏين، پوء اسين پهرين ڀٽ جا آهيون، جي. پوء هتي آياسين، پوء هن ڳوٺ کي آباد ڪري ويٺاسين ته صالح پنهنجا به چار هئا. اڇا. ها هي بلوچ چون ٿا ڪي هي صالح محمد اسان جي نانا جي نالي تي لکيل آ. ها. سائين پنهنجا به سالي چار هئا نه بابا. صحيح. پنهنجا به سنڌي چار هئا نه. صحيح نه سائين مان اهو سمجهان ٿو اهو ڇا ٿو ٿئي جي هن چيو نه ته اسان جي ناني تي آ ته ان جو مقصد ته اسان ملاحن مون هنن مائي مائي کنئي شادي ڪئي نه ته اها مير برياڻي هي اصل ۾ ٿئي ائين ٿو ته هي ملاحن جون ماين سان شادي ڪري پوء انهن جي گهرن تي قبضو ڪري ٿا وڃن. ائين ئي ٿي ويو صالح ته اهو مير پئي هو. ها. ته هاڻ ڏس نه منهنجو مغاليه کي جني گهر اهو ته بلوچ هئا نه اهو ته اورماڙي مان آيا هئا نه بلوچستان مان آيا هئا نه هتي جي جي. هتي اچي رياض ڪيون پنهنجي قوم انهي کي ساٿ ڏني ان کي زمينون ڏني. بلڪل ٺيڪ. ها پڪا ٿيا نه ها چونداسين آهيون بس. هاڻي نڪرو توهان آهيو ئي. آهي شاباش. مان سمجهان ٿو. ها اهو چونداسين پڪا آهيون ادا. ها پنهنجا ماڻهو ويچارا غريب آهن هي وري دبئي اچ وڃڻ وارا ماڻهو آهن لانچي ۾ وڃن ٿا هي ٿورا زور آهن پنهنجا ماڻهو ويچارا ٿيا غريب. سادا. پوء ناهي ويچارن ها بلڪل بلڪل. ويچارا مڙئي ويچارا خاموش ڪري ويٺا آهن ها هني بس سمجهه هي اسان کي نه ٿورا آهن هي صرف وچ تي آهن توکي ڏيکاري صرف وچ تي ٿورا ڀروچ آهن سنڌي پنهنجا هن ڇيڙي کان وٺي هن ڇيڙي تڪ سنڌي آهن هتي ويچاري غريبي ۾ ڊڄي آهن اڇا غريبي ۾ ويچارا ڊڄي آهن بابا مان سمجهان ٿو مان اي غريبي ۾ ڊڄي آهن هو ٿورا وري ان جا مالڪي آهي انهن جي. مالڪي آهن ٿورا وري دبئي جي اندر ماڙو آهن. مان سمجهي ويس سمجهي. هتي به لانچي ۾ اچن ٿا هتي به پاڻ کي نه جو سمجهه چالاڪي ۾ هي وڌي ويا پنهنجا ماڻهو ويچارا بورا ٿيا ته نه وڌيا هي جو پٽ بٽ کڻي ويا سڀ سمجهي نه هي ٿورا وڌي ويا پنهنجا ماڻهو ويچارا غريب ٿيا الله الله سمجهي ڳالهه کي جي جي غريب ويچارا مري ويا هي ويچارا وڃن ٿا ٻاهر تي صحيح رات ڪڍيو اچن ٿا تڏهن هن کي 300 400 ملن ٿا جيڪو ويچارا ٻچن کي اچي روز کارائن ٿا. صحيح سمجهيو نه بابا. جي سائين جي. الله جو حڪم سمجهيو. الله جو وڏو ڪرم آ اڃا ضرور عزت سان ويٺا آهيون نا بل ڀري سگهون ٿا بل به نٿا ڀري سگهون پهچ نه آهي نه اسان جي اسان جي پهچ نه آهي ادا مڙئي بل اسان تي ٻه ٻه ٽي ٽي هزار اچن ٿا غريب ماڻهو ويچارا ڀري سگهن نٿا نٿا ڀري سگهن ويچارا مڙئي چوان ٿو نه هي حال آهي نه اسان جو ادا مڙئي زندگي پيا ڪڍون ادا جي زندگي مڙئي ڪڍون پيا نه ڪو ويچارا ماڻهو هليا ويا جي الله کي پيارا سڀ مري ويا ويچارا باقي اسين ڪجهه نه ڪجهه بتايون الله پيو اسان کي هلائي بابا مڙئي هلون پيا زندگي ڪڍون پيا پر اسان جا ٻچا به الاهي پريشان آهن نه اسڪول نه ڪجهه آهي ويچارا نه پڙهائي آ هي نه. اسپتال وغيره. اسپتال به ڪونهي اسپتال به ڪونهي اسپتال کي الاهي ٽيم ٿيو آهي اسڪول ۽ بي نظير ٿوري بنائي وئي سي به هو پنهنجو سڀ ئي هڪ سڀ پنجابي سڀ کڻي ويا قبضو ڪري ويهي رهيا قبضو ڪري ويهي ان ۾ مسافر خانو ٺاهي ڇڏيو اٿن. شاباس ٿئي ان ۾ پنهنجي مرضي جا ماڻهو ان جا ويهارين ٿا قوم جا اهي وڏا ڪرايو وٺن پيا اسان جي نه داد نه فرياد ڪير اسان کي پڇن ئي ڪونه ٿا داد نه فرياد بابا هلياسون. جي جي. اسان جي ڀاء بلڪل ڀاء اسان جو. شابس اٿو پر اوهان اسان کي. جو ادا ويريون ڪجھ ناهي ادا سنڌي پنهنجي سنڌي جيڪا آهن نه جي جي. پنهنجو آنجي ته ادا سنڌ ۾ ته خبر ئي ڪونهي ڪهڙا ويچارا ماڻهو اتي ڪيئن گذارين پيا باقي هتي اسين منو هتي آخري يعني آخري ۾ اچي آهيون. جي. يعني ڪڇي يعني ڪر بابو ڀٽ ڪڇي آهن سڀ. جي. ته اسين جو هن جڳهه تي آخري ٺڪاڻي تي اسين سنڌي آهيون پر انهي ڪوئي ويليو ڪونهي ويچاري جي مڙئي الله پيو هلائي ويچارا مڙئي چون ويچارا وڃن ٿا روزگار ڪڍن ٿا مزوري ڪن ٿا ڪو ويچارا ٻه ٽي سو روپيا ڪڍن ٿا تڏهن مڙئي پيٽ ڪن ٿا ٻچن کي کارائن ٿا ادا سمجهين نه مان سمجهي ويس سمجهي ويس سمجهي ويس. ها زندگي مڙئي ائين پئي پوء نخري اسان جي ناهي جاني ها بلڪل. هيرا ماڙهو هئا سڀ ويچارا ويا يار سڀ مري ويا. مکڻ ويا هلي ويا مور مري هنج نه رهيو هيڪڙو. ها جي ڪانگ جاڳيا آهن مور ويا مري. مري ويا. مور ويا مري ادا مور ويا مري. صحيح. غريبي ماري وڌي نه اسان کي غريبي اسان کي ماري وڌي بلڪل ها مگر ناهي ادا وري اهڙا بل اچن ٿا جيڪو اسين ڀري سگهون ڪونه ٿا 500 اچن. جي جي. يا 1600 اچن ته ڀريون نه. صحيح. ايترا گورنمينٽ جا بل اچن ٿا نه ٿا ڀري سگهون. پاڻ وري چوندا اچن پوء ڪڏهن ڪڏهن بل وڌاري موڪلين ٿا. اهڙو حساب آ ادا سمجهيو نه. جي جي. زندگي مڙئي پيا ڪڍون وڏا اسان جا ويا ويچارا. صحيح. سڀ ويچارا مري اڇا ويا. جيڪڏهن حڪومت کان گهر ڪيو ته ڇا ڪرڻ چاهيندؤ؟ ادا بس هو ڏس نه ها. جيئن هاڻي چيف منسٽر معنيٰ هو آهي چيف جسٽس صاحب کي اسان جيڪڏهن اپيل ڪيون جيڪو ۽ ٻيو جيڪو آرمي جو جنرل آ ان کي جيڪڏهن اسان اپيل ڪيون ته اسان جي به واهر ڪئي وڃي ته جيڪو محتسب اعليٰ کي اسان جي گذارش آ ته هتي اسان اصل صدين کان رهندڙ صدين کان صدين کان رهندڙ آهيون اڄ به اسان سو سال اسان کي وٽائي ويا اڃا به وٽائي ويا زياده وٽائي ويا اسان کي ايترو ٽائيم پر اسان جي لاء ڪو نه سک آ نه اسان جي لاء ايڊيوڪيشن آ نه گهر آ نه پاڻي آ نه اسان کي اسپتال آ نه اجهو آ نه لٽو آ. بک ڏک. بس بک ڏک الڳ هي ڪي پي ها. ڪي پي ها هي لين آيا هي لين آيا هي ڪي پي ڊي ۾ اسان کي پاڻ مڇيء جو حق آ هي ڪي پي ڊي جيڪو آ نه ڪي پي ڊي جيڪو آهي گورنمينٽ ان ۾ پنهنجي مڇي وارن جو حق آ صحيح. پر ان کي جاء نه ملي صحيح. ڇا پنهنجا مايا سڀ تايا سڀ ٿيا. اڇا صحيح سائين وڏي مهرباني اوهان سان ملي ڪري ڏاڍي سرهائي ٿي. جي جي بابا. الله سائين اوهان کي آباد ڪندو. اسان جي اکيون شابس هجي اوهان کي اوهان جي اخلاق کي به شابس هجي.